نشد نفهم وما نسفهم إمي قاسور نفهم ورنولا نفهم هي مشاكل نفهم يفيت المرض نفهم فهمت ربنا الفهم بغانا تيفهم تفهم ولا ندفهم توعطي غرات توفهم يفهم يا الفهم ورنفهم ما وريفهم يرقنا لهنا ويسلفنا ويمس بطلين حسيتي موشوها يا ورسنا الثرى من يجيدي خلقا كم غرن الفيلة سنور سن هوا سقنا جلس الهمان سيلونا شتبل ثيثا صرنا رسام الربرابي تصفض حكيما كينك حكمان يا نويتي حكمان يمين وريس عار حكيم سويلان في حكيمان نسنيث نحكمان في ثليثك كير حكيم 50 سنة يحكمان يوري وانت حكيمان وغيوم سجى يا حكيم زي نورت وحكامان حكيت حكيم انسان في العمر في اللزق عقيم ورحنا يرقون لهنا حبيس الفنا داريني مسبطين حسيتي موشوها يا غرس نتفرا منين تيجي خلقك كان غرن في ثحيلة نور سن هوا سقنا جلس مذمان شيلونا شتبان ثيثا يكسرنا رسام الربرابي تصفض من رنحول نعقر فين كان نقمر من حرفة قرح الدين نبذو الهضرة سكنا شراغة تخلق نقرصك ونبي نزهل قوم تفرجا ظلك تياوى ستافض في الليل والله ما يلورث خملا شوفوا ستمكرا ضبونا قارة التقديم Des hautes montagnes de Temesa. J'aiguise ma voix et j'assasse mes idées pour que le message soit perceptible. De Massini sa première loi humide jusqu'à Lounès le rebelle solide, combien notre patrie a souffert. L'an 2020 s'annonce, après 6 décennies d'indépendance, nous sommes plus que jamais projetés dans les abysses profonds de l'inconnu. Notre identité est spoliée et séquestrée, notre culture est bafouée, nos droits sont piétinés, notre école est sinistrée, notre jeunesse est sans espoir. Si nous assistons impuissants à notre propagation et culturation par cette mafia politico-financière qui nous entraîne dans les méandres de leur tyrannie rampante, alors l'histoire nous maudira. Alors l'histoire nous maudira. بسن الملمين الجيران خضور عذونا الربين متكوين الشوق